السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أيها الطلاب وأيتها الطالبات، أرجو أن تكونوا كلكم بخير وعافية. وعد الله أن يعلمنا بما ينفعنا وينفعنا بما يعلمنا. آمين. درسنا اليوم التمارين للدرس. الأدوات التي تجزم فعلا مضارعا واحدا. المذكور هنا لما ولام الأمر فقط. لما ولام الأمر. اس سبق میں جس چیز کا ذکر ہے وہ ہے لما اور لام الأمر کا. لما جو کہ نفی کا فائدہ دیتا ہے لم کی طرح، مگر یہ کہ اس میں جو نفی ہے وہ بات کرنے کے زمانے تک ہوتی ہے، اور لام امر فعل مضارع کو امر کے معنی میں کر دیتا ہے. یہ ہمارا درس ہے، اور اس درس کی کچھ تمارین کر لیں گے. اعتقد انتهينا من التمرين الاول، صحیح؟ نعم شيخ. سنبدأ من التمرين الثاني. التمرين الثاني. طيب، ضع الأفعال المضارعة الآتية في جمل مفيدة وأدخل عليها لام الأمر واضبط أواخرها. ضع الأفعال المضارعة الآتية في جمل مفيدة وأدخل عليها لام الأمر واضبط أواخرها. طيب، يدعو يأمر ويغفر. طالبة أسماء، يدعو ضعي هذا الفعل في جملة مفيدة وادخلي عليها لام الأمر واضبطي أواخرها. طالبة أسماء. شيخ غير موجود. طيب، نترك هذه الجملة الثلاثة، وإن شاء الله طالبة أسماء إذا جاءت هي تكملها إن شاء الله. سنأتي إلى الكلمات التالية. يسمع، يسمع، يرمي، ينتبه، ويرضى. الطالبة ربيعة. يسمع، فعل الأمر اسمع. اسمع كلام الأستاذ جيدا. طالبة ربيعة، نعم. هل فهمت السؤال؟ هل فهمت السؤال؟ نعم. ليس مطلوب أن تعملي الفعل المضارع تحولها إلى الفعل الأمر. تستعملي فعل المضارع، أدخلي عليها لام الأمر. طيب. أدخلي على الفعل المضارع لام الأمر. ليسمع كلام الأستاذ. هكذا. ليسمع كل الطالب كلام الأستاذ جيدا. طيب، صحيح. الكلمة التالية يرمي. يرمي، ليرمي، ليرمي، ليرمي محمد القطن. لماذا يرمي محمد القطن؟ ليرمي محمد القمامة. طيب، ليرمي بالياء أو بغير الياء؟ بغير الياء. لماذا؟ لأنه فعل ناقص.
اليوم طيب ينتبه ينتبه لينتبه كل الطالب كل الطالب من الكسل لينتبه كل الطالب من الكسل من الكسل في الدرس. طيب ليرضى الأولاد من أولاد من نصح الآباء. مم. ليرضى الأولاد من من نصح الآباء الآباء. طيب طيب آبائهم. طيب بارك الله فيك. التمرين التالي: اقرأ الأمثلة الآتية وضع لما بدلا من لم في كل مثال يصلح فيه ذلك. आने वाली मिसालों को पढ़िए और लम की जगह पर लम्मा लगाइए हर मिसाल में जो उसके मुनासिब हो. طيب शेख दोनों طالبة मौजूद शबाना. नहीं है, राफत भी नहीं है, शबाना भी नहीं. طيب سنأتي إلى التمرين التالي في الدرس القادم. كل طالبة غير موجودة حاليا هي تكملها إن شاء الله، تكمل التمارين. التمارين التي خصصت للطالبة هي التي تكملها إن شاء الله. طيب بدل كل جملة من الجمل الآتية جملة أخرى موافقة لها في المعنى، موافقة لها بحيث يكون فعلها مضارع. आने वाले जुमलों में से हर जुमलों में हर जुमलों का दूसरा जुमला बनाइए, हर जुमलों से दूसरा जुमला बनाइए जो उसके उसी के माने में मुआफिक हो, ऐसा जुमला जो इसी माने में हो जो ये जुमला है. फेले मुजारे को लाते. शेख साहब ये पहला गुलाम मुस्तफा है इसके साइड पर 1 2 3 में. हाँ طيب ابدأ إن شاء الله. أول جملة ما سافر أخي إلى الآن. لما يسافر أخي. أكيد. طيب نم مبكرا واستيقظ مبكرا. لينم مبكرا وليستيقظ مبكرا. طيب أرحم الضعيف. ارحم الضعيف. ليرحم يرحم الضعيف. ليرحم الضعيف. طيب ليرحم الضعيف. ليرحم الضعيف. ارحم जब इरहम हम बोले हैं ना तो जी जी. इरहम मुखातब के लिए है. अगर अब लियरहम बोल रहे हैं आप तो वो जो है गायब का होगा. इरहम के मुकाबिल में माना होना, वही माने होना, माने को बदलना नहीं. लियरहम المسلم الضعيف. नहीं, यरहम आप बोलेंगे तो गायब का सिगा हो जाएगा. इरहम मुखातब का सिगा है ना. जी जी. तो आप मुखातब के सिगे में बनाइए उसको. फेले मुजारे मुखातब नहीं है. मुखातब के सिगे में इरहम के माने ही. लितरहम, यरहम की जगह तरहम मुखातब है ना. अच्छा लितरहम आ जाएगा. ठीक है. लितरहम ज़ाइफ. ठीक है. तो शेख लितरहम ये नम मुबक्किरन और इसमें भी तो वैसे ही होना चाहिए क्योंकि वो भी फेले अम्र है, मुखातब है. लितनम मुबक्किरन होना चाहिए. लितनम. ठीक है. हाँ, और लिस्तस्तैखिज, इस्तैखिज की जगह लितस्तैखिज कर लीजिए. वो लितस्तैखिज. ठीक है शेख. इंशाअल्लाह. तालिबा फरीहा राही. نعم شيخ.
ما انتهى شتائي إلى الآن. لما ينتهي شتائي. مم. لما ينتهي الشتاء. شتاء. اسمع نسها ولدك. استمع. استمع نسها ولدك. ولدك شيخ ولدك. والدك وہاں والدك. استمع نصح والدك. نعم. لتستمع نصح والدك. ہاں. اغسل فمك قبل النوم. فمك صح. فمك. اغسل فمك قبل النوم. لتغسل فمك قبل النوم. لتغسل فمك قبل النوم. طيب، التمرين الآتي: كون جملتين في كل منها فعل مضارع صحيح الآخر مجزوم بلما. كون جملتين. الطالب كامران، مطلوب منك جملتين. لا، غير موجود. غير موجود. فيكمل إن شاء الله في الدرس القادم. كون جملتين في كل منها فعل مضارع معتل الآخر مجزوم بلما. طالبة مليحة. جی نعم شيخ. ذهب خالد إلى المدرسة ولما يدعو صديقه. ولما يدعو صديقه. يدعو. نعم. ثانيا سافر خالد بالقطار ولما يدن إلى منزله. ولما يدن نہیں جی ابھی تک نہیں پہنچا. إلى منزله جی قریب نہیں ہے. جی نعم. ذرا چھوٹے جملے بنائیں گے تو زیادہ اچھا رہے گا. لما يمضي نصف الليل. ٹھیک ہے، جملے صحیح ہیں. بس طلبہ اگر چھوٹے جملے بنائیں گے تو ان کے لیے زیادہ آسان ہوتا ہے. لیکن شیخ کبھی کبھی چھوٹے جملے مجھے کبھی کبھی مشکل لگتے ہیں. کبھی کبھی مطلب یہ والے جملے مجھے تھوڑے ان کے الفاظ آسان تھے تو اسی لیے میں نے یاد کر لیے. طيب، كون جملتين في كل منها فعل مضارع صحيح الآخر مجزوم بلام الأمر. طالبة نجمة شيخ. غير حاضرة أخي كامران حاضرنا الآن. كون جملتين في كل منهما فعل مضارع صحيح الآخر مجزوم بلما. الطالب كامران. شيخ معذرة أنا لا أستطيع الآن. التمارين هذه خصصت لكم قبل أسبوعين تقريبا. خصصت لكل طالب والطالبة قبل أسبوعين، لأني لاحظت أسمعكم قبل أسبوعين. طيب، في الدرس الثاني في الدرس القادم إن شاء الله ستكون الجملتين إن شاء الله. إن شاء الله إن شاء الله. طيب، طالبة نورين، كوني جملتين في كل منهما فعل مضارع معتل الآخر مجزوم بلام الأمر. لتسمع الكلام. لتسمع ليس معتل الآخر. سمع يسمع هذا صحيح الآخر. سمع صحيح الآخر. ليدعو المؤمن ربه. يدعو واو معطل. طيب،
الجملة الثانية أم، ليقضي القاضي بالحق. ليقضي القاضي بالحق. طيب، صحيح. شيخ هل هذا جملة ليدع النادية سندع الزباني؟ فليدعو نادية. ليدعو النادية. نعم، صحيح.